نحمده ونصلي على رسوله الكريم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ براہوئی قوم انا تینا اسہ تاریخ اسے چلتن، کنا پشت آتا قصہ سے اونا دا بے زبانی ٹی۔ نن اینو براہوئی کلچر ڈے نا حوالہ اٹ انتئے کہ پاکستان نا تہٹی لاک ڈاؤن ءِ اور براہوئی ہمیشہ ہندن قوم اس مسنے، ہر مش تیٹ جاگہی قوم اس مسنے، ہندا وجہ غان مش تانبار براہوئی قوم زبان سخت ءُ قوم اسے۔ و براہوئیک نن ہمے وخت آن دستار، صدری، ننا ثقافتی آ ہراکہ مڈی ارے اودے نن بینسہ برسہ بسنن۔ کنتون براہوئی کلچر ڈے نا حوالہ ٹی اینو کنا مہربان انگا سنگت بلسم براہوئی صاحب کنا وتاخ ٹی ءِ، ای اوڑے شکر گزار اٹ، بسر کنے شرف تسر اور او گڑاس ہیت کننگ خوار۔ منت وار مراد براہوئی صاحب۔ ہندن کہ نی پاریس اینو 5 اپریل ءِ، کل دنیا ءِ خبر ءِ کہ اینو براہوئی کلچر ڈے منائفنگ انگ ءِ۔ اینو بے شک بازاک بند ءُ، شاک بند ءُ، ہال آک بند ءُ، اسکول آک بند ءُ، کل جاگہ غاک بند ءُ۔ ہندا بندش آتا وجہ آن ہرا کہ براہوئی تے براہوئی منپسہ، ہرا براہوئی قوم اس منپسہ، ہمو مخلوق اینو دا تکاسس کہ براہوئی کلچر ڈے منائفنگ پروئے۔ لیکن براہوئی کلچر ڈے ہمیزدے آن کہ براہوئیک مسنو ہمو منائفنگ انگ ءِ۔ اودے ننا ہر شوان، ننا پاوالی آ مخلوق اسہ دے نہ بلکہ زند ئنا تینا ہر دے منائفسا ءِ۔ ہندن نن براہوئی مخلوق ہم منائفسا ان تہ۔ اینو نن دا وجہ غان داڑے میدان آ پیشن مسن بسن کہ مخلوق خنے، اگہ بازار تیٹ مفک ننا میدانک ننا ءُ۔ دا میدان تیٹی ننا ثقافت نا دروشم اوتے نظر بریک۔ بھاز منت وار محمد مراد، نم ننے داخہ عزت شرف تسورے، اللہ نمے عزت ایتے۔ سائیں، نن تینا پارہ غان، محمد اعظم بلسم براہوئی نا پارہ غان براہوئی قوم ءِ اسہ وار ولدا است ئنا حب ٹی مبارکباد پانہ۔